سلام كمي تخونو زخبركم تعذبتنا نهلوم علت حيزنا لكم زغربنا زيناتاتنا باخم نبلو سناي مكتال كخون لكم يمنام أرسن فينجر نعيسران كلتن عمتاتنا أرسنال بممرحنا تاقانتا نزلو محيزاتو زلعب ناي سبورتسم كتوننز قبرن بطاريق تخلب عبس الوازح درن أسلتانيوم فينجر بيوت بزحت تساوتي عب سرعة سرحة خون كلهم حد خاباتهم دم عليك سوكسلي تشامبرلين ابناي سلتيك بودكاست غريبو ابزهابوريتهم مس فينجر نوي عمتات بمسرحو عدلنيا مخانو يقلت فينجر نمنسيات تساوتي من لاين معباين زلو فولي كلت بمتكاس فينجر بزعبا هيوز زلو فلسفنا مستناي كعسو اغرينا تاحزا يمهرنا نيروم زدما زبلصنا سبات كنكون حاجيزنا يبل تشامبرلين وسيغو فينجر حد تساوتاي غنا خيعابي خولهم زلو توهبو قديمو ناي مراي فولي بغات نيروم توم تጻوتي غنا كي تفلط خلوم نسو قديمو يريم نيروم صنيح وصيتهم كره خلو دما زسبناي بحقي فليو نبل نيرنا خبلنا ناي قدم اسلطان ينيدوم فينجر ابشان 1996 بارسنال دحر مصنبارو اب كعسو غري عد انجليز عبلوطي كم زفطر يمن لت مانشستر يونايتد بريمير ليج زنبرام عبلالي بقعت اب مبدا طراي كي تحصرم تጻوتي كاميدا وصاي كهلوم زغبا نبابراون كقيرو ترايوم فينجر بارسنال اب زنبروم ناي مجمرتا عمتات سلسته ناي بريمير ليج وانጫታት كعتر كيلو نيروم حدا غابو دما تاب 2034 بزي سعر الشامبيونز زغونو لا تاريخاوي بزي انفيزيبلز زصواع تاريخيوم يكون بر فينجر اب تخالاي كفال زمن سلطانو من تربحه تخلب كبل نولقاو سمو مسواتي غيرويوم كاب ستاديوم هايبرينا بحدش ستاديوم امارات ساب زتغبر مسغار تخلب سنكعدا ستاديوم تጻوتين معدا ገንዘብ اب زينبر اوان عمتاوي بلوصات تጻوتي كشيط اب زتغدلتلو غيزي فينجر ارسنال وترو مسقدامو 4 ترتا كم تسرع بمغبار تودادارنت عقيبا كتكيدا غيلوايوم فينجر نزلومي ميكل ارتيتا زعصدو زلو عوت مسرت زنصفه سرح زسرحه مسرتاوي ابال زخلب كوينو دما نزل عالم بدغفتا خذكريوم أسلطان مانشستر سيتي بيب غوارديولا اب قصال عمت غانتو زبلصت كلب كوينا كتملس مخانه حبيروم سيتي ابز وقتي وانچا بريمير ليج ناي معتار تسفانا مهمنا ابز خدلو زلوان بيب زهابو قال ندغفتي تاغانتا ابز خونه تسفا كم زهابو ميحبر مانشستر سيتي ابز وان اب كلاي ترتا تركب كوانتا هلوت تيم نوتنغهام فورست زغاطما ناي معرو صيت غن كابتا مرحنت حيزا زل ارسنال حد صوتا تريفوان هلوه بشوعه نطبي كم ترحق غيروالهم غوارديولا مان سيتي زلو وعل غنا لعل حد عمز ترفو كوانتا خونم ابزنايلو مخرمات كابتا خلب كفانو يزبل ورتات كنافس صنيحيوم غوارديولا بزعباز وقتي زلوم بدهوتات كغلص كلهم ابزوان ملت غانتا يكونن زلنا ازدم حقيوم بزح لوطታት اب زغبرلو مسرحنا زلنا دحر مبال زي مصعمت غن زبلصت غانتا كمنخون طرطاري بلين كبل مصايو اب سيتي بروح مخانوا ملكيتوم ابرس زي غوارديولا بزعباتي صعق زلو ناي صوتات مدب نفدريشن كعسو غرا عد انجليزن بريمير ليغن ترير زغونه نقفيتا محلاليفوم سيتي مس نوتنغهام فورست دحر مصواتا او وشت حدت معلتات مس نيوكاسل اودر اف كاب كتغطم زي فتحو مخانو بمتكاس اب عد انجليز كاب تشامبيونز ليغ نلعلي كاراباو كاب زياده كبد زوهابو يمسل كبل تزاريبوم مانشستر سيتي ابتمس نيوكاسل زكايرتونا اف كاب غطم بخلته شتوتات عمر مارموشن حانت شتو سافينين تحجيزام كاب زغطم 3 بحدت عويتا دحر موصام ناب تشامبيونز ليغ تمليسام ساب زودر كم باهلي عمت مصت قواصرا زلا ريال مدريد ابزور غطمات 10 شخص صمدام كتيلا دما بريمير ليغ مس ويست هام كتصاوت قواصرا تتحيزلالهم توتنهام هوسبير سابزن زحلف 10 عامتات كاب زرايتهم ابز غفقلو لاوات يتركب اذا سيمين لندناويت كلب دحري بكريستال بالاس وردا زحفر ناي 3 بحد سعرت بغادينا بتاعتواي ليغ ناي مورار سغات حديروالهم اسلطاني غورتودورنت اقديمو زتسوغو اسلطاني توماس فرانك تكيو دحر ممصوم كنتات تاغان تخقالو كوا غمت حديرون تنبرم بانصار غن زغدده كوينلهم سبيرس ابتاعتي تودور كوينا بزكايرتهم 3 صوتاتات 3 بسعرت تزازيمو مالهم زدما كاب زوبا تملستي بحانتنت بتراي العلام مبل 10 ترتا كسر عخيل ويركب سلازي توتنهام ابزن زترفاچ عته صوتات نبسان مدحان داغماينو تودور اسنابيتام حدش اسلطاني كتمص كم تخل بسفيحو كزرب جميرولهم مع كان زينا ميرر نسرح زي كرغبو يخوليم زبلتهم حموشت ماراتيتات بخمزي زسعب اقريباتهم علام قداماي رايان ميسن قدم حجي ابز تفلالي وانات مال دحر مورينون كونتن كاب زغلب مسنباتهم نتوتنهام بغزياونت مريحوا من باري ذكر ولا كواويس برومز نبره قداماي ناي مسلطان تمكرو نويح انت زي صنحن توتنهام صبو غيرو سلازفلتا غن كابزلو ماتياتو زلاقلولاو بقلطف كوص ازغلا امراص خوينو يرالهم كالاي هاري ريدناب ود 79 عمت اسلطاني ريدناب ابز حلف اوان توتنهام ناب شامبيونز ليج زبصح فتوسم كابزلو ماسلطاني زغلب نبريوم كاب سرع مسلطان تسنابيتو كوانت هلوام نزاز فتوا غانتون مدحان غن صاويت تقريبلو ايفال كبل كم زي كلي غمت سالساي روبيكين
زناي قدم بلوصات كايسبرس اب هانغاري مس كلب فرنس فاروس عب سرح يسرح مهلاو يحبر كين نزاز سلطنات زلو كلب شامبيون هانغاري كام مخان حليفهم نام مبل 16 زور يوروبا ليغون اسغاغيروالهم سمكين مسوتنهام بتريغامي كل على مسنحوني فلت رابعي روبرتو دي زربيم اذا برايتن زدن سرح زراي طاليو سلطانين دحري مس مارسي مفلايو ابزوان بزي زخونه سرح يركب دي زربي بفتراوي ناي صوتا ميلوز فلت كوينوم نتوتنهام حدش هيوت كزر الله يخلي يزبل امن دمالهم حمشاي ايرين ترزيچن بورسيا دورتموند ناف فصامي شامبيونز ليج 2024 زبصحه بلي حسلطانيوم كاب زحله فكره ما جميرو دما بزي سرح سلازلهم توتنهام ناب زود 43 عام جرمنا خطمت عبي تقولو كم زلو يحبر مانشستر يونايتد توتنهام معبايا وصياتو بزلا مدب مسرت نتخاتالي رابع عامت ناي سيزن تيكيت واغا كتوسخ مخانا غليصام بمسرت عربي ندغفتي زتلاك ايميل نعمت ودر 2026 اب ستاديوم اولد ترافورد اب كل وغن ميدا زركب كفل تيكيت ب500 كوسخ مخانو نزوم دغفتي تحبيرو مالهم زوسخ بغمغام من حدا خلسب اب حدا صوتا 2 يورو تحت 16 عام دمام ناي حدا يورو وسخ زغبر مالتيوم كلب مانشستر يونايتد نز قدام عمل كتاب زهبتو مغلصيم علامانا مانشستر يونايتد نابتناي قدم بقعتام اب كعسو غر عالم عدي انجليزن مملاسي بمبال اتي زتغبر وسخ غنزب اب تصاوتن ستاديوم نموفار كم زوعلا فليطام يخون امبر محبر دغفتي مانشستر يونايتد نز وصاني ببرتوع تقايمهم مولهم ات محبر ابزهبو قال دغفتي غانتوم نمراي كاب عقمهم نلعلي نخفلو كم زلو بمحبر واغا تيكيت كي وسخ زغربو حتو تنصيغو داغماي واغا تيكيت كوسخ مخالو ازيو زحزن وصاني مخانو غليصوم اب كعسو اغري دقنستي عدي انجليز حلو تلدات غيزين مبخان وي ممرحيتات نمقبال بزبل مخنيات تحاسينا يلوم صوتان خدناغيو كتقملو زصنح ميلا دون مبال زعلمه حدش فتن حقي زمص وقتي كجمر مخانو تحبيروم السقمتي زوسد زلو ابزاناي 2025 ناي ودر عامت حلو تلدات نغيزين مبخان زتقملو ميلاتات بدغفتن تنتنتن برتوع نقفيتا يقرب مهلاويوم نابنت اسلطان برايتن فابيان هارزلر غانتو بارسنال حدا بادو ابس تسعرتلو قدم حلاو لدات ارسنال ديفيد رايا 3 غيزيه تغوديلو بموداق ارسنال دقائق نمبلعن ممرحيتات نملواطن تتقيماتلو خبل بحركان غليصو نيروم معغن زينا سبورت ز تايمز كم زصبصبهم زياب 2026 ناي ودر عامت كتاتاتو تحاسيبو زلو حدش ناي فتن حقي كمزي زسعب يبل حدا حلاو لدات ناي حكمنا رديت كركب صوتا مزقوارص اتا غانتا حد خابتوم ميدا زلو تصاوتا نحانت دقيقه كام ميدا كوصك تغبرالوام እቲ ካብ ሜዳ ዝወጽእ ተጻዋታይ በየናይ መንገዲ ከም ዝምረጽ ገና የተወሰነን ይኹን እምበር አሰልጣኒ አይናይ ተጻዋታይ ነደገ ወጽእ ክመርጽ ከም ዘለዎም ክውስን ዝብል ግምት አሎም بمسارات أبزوان زلو حقيم زتقول أتتصاوتي حكمنا رديت مصر خبام نسالة خالي تراي كام ميدا يوصى زبليوم زحق زقنا حلو تلداس لزي ملكت قانتاتات نزر بحابة متكام أما أكل صوت عرفتي نمركابي تكامالو كم زلو يحبرم فابيان هارزلر ابزها بوريتوم أنا خمس عينة عود زدلي سلطاني كونكون بريمير ليج انديانو نزي قدب كقبرو لالوم انت زي كوينو جن قانتاتات زدلي إنز قبرا زلو أخبل نزاب زقزي زي زر زلو خنتات نقيفوهم عبا اسبانيويت معكن زينا ماركان انجليزاوي تخلخالي ترينت الكساندر ارنولد مسلتا في جوب زنبره صوتا زرعنا يمكل خال دخمت بخبيد كتنقف ترايام ريال مدريد نتصوتا خلت بحد كوانت تعوتتلهم سلتا في جوب بورجا إغليسياس بلا زمزغبتا نتصوتا معرز قبر الشوتوغن بسنكي شللتن ترينت مخانا زا غازيتا تقيسام ماركا بزعبات انجليزاو تخلخالي ابز اسفرتو صحف ترنت ابتا زت مزغب الشوتوم ام مكل خال زنبره كامنقسقاس ازيو زحزني بمبال كتنقفو قلام قصيلا دما زامعكن زينا زحول بوتو زي حزم او وشت صندوق دما زطفه بزبلو خبت تقالات نبقعت زي تصوتا ابز قدم غليصام زا غازيتا بزعبا زي تصوتا ابز قربتو تعزبتيم كلتا ملكع زلو خوينو يقريبوم بوغن مكل خال زيرخم بقع زراين نسلتا في جو شوتون ممزغاب عدل ذهبن كون كلهم بوغن متقعت دما بفلاي كعصا بغرو مستاتو ازيو فليته تصوتاي بمبال كتገልጾ ተሰሚዓም كعصا بغرو كتهلون كتفن كلام ترينت الكساندر ارنولد كلته زتفلالي سبات يوز مسل بمبال ماركازي تصوتاي بزي حزو زلو بقعت اب ريال مدريد بقوامነት ናይ مسلاف تخلو اب حدغا كاتو كم زخل كتحبر تسميعم بريزيدنت بارسيلونا جوان لابورتان ود 18 عامت كوخب تصاوتاي لامين يامال فولي كل زلو تصاوتاي كبل غليصوم لابورتا بزي داغماين بريزيدنت كلب بارسيلونا كون ابز ورادرلو زلوان يامال ابتحتي سلطاني هانس فليك نزر زلو حدش معرف بارسيلونا ببقعتي مرحوخم زلو بمتكاس تابنو سعد ميوزر يو زلو بسلت نيدوم
ላፖርታ ንዕቤት ያማል በዝምልከት ንሙንዶ ዲፖርቲቮ ኣብዛሃቡ ቃል ሰማይ ደረቱ ዘብልዩ ንሱ መዓልታዊ ሓድሽ ነገር እናገበረ የገርመና ኣሎ ብምባል ኣብ ልዕሊ እዚ ተጻዋታይ ዘለዎ አድናቆት ገሊጹ ያማል ካብ አካዳሚ ላማሲያ ተስፋ ዘሎ ተጻዋታይ ኮይኑ ድሕሪ ምውጽኡ ኣብ ዝዋን ተቐንዲ ዓንዲ መጥቃዕቲ ቀዳሚት ጋንታ ባርሴሎና ኮይኑ ይርከብ ኣብ ዝቀረባ እዋን ባርሴሎና ንቪላሪያል 4-1 ብሳዕረትሉ ጾታ ያማል ናይ መጀመርታ ሃትሪክ ብምምዝጋብ ታሪክ ሰሪሑ ከም ዝነበረ ይዝከር እዚ ሃትሪክ እዚ ያማል ኣብ 21 ክፍለ ዘመን ጥራይ ኣብ ታሪክ ላሊጋ መበል 18 ዓመትን 230 መዓልታትን 3 ሸቶታት ዘመዝገበ ቀዳማይ ተጻዋታይ ከም ዝኸውን ገይርዎሎም ኣብ ታሪክ ዘሊግ ካብ 1967 ጀሚሩ ኣብ ክልል ዕድመ ያማል ዝርከብ ሃትሪክ ዘመዝገበ ተጻዋታይ የለን ኣቀዲሞም ሆዜ ራራጎሪ ኣብ 1930 ከምኡውን ፓብሎ ፖምባን ኣብ 1934 ጥራዮም ካብ ያማል ኣብ ዝናእሰ ዕድመ ኮይኖም ነዚ ታሪክ ክሰርሑ ክኢሎም ዝነበሩ ያማል ኣብዛ ወቅት እዚ ኣብ ኩሉ ውድድራት ኣብ ዘካየዶም 35 ጸወታታት 18 ሸቶታት ከመዝግብ ከሎም 15 ንሸቶ ዝበቃዓ ኳዕሳሱ ድማ ቀረብ ገይሩ ይርከብ ናይ ዞባ ካታሎኒያ ባርሴሎና ድማ በብሉጽ ብቃት ያማል ተሓጊዛ ንላሊጋ በ4 ነጥቢ ፍልሊ ካብ ሪያል ማድሪድ ኣርሒቃ ክትመርሖ ክኢላላ ወላኳ ዋንጫ ንጉስ ወይ ድማ ኮፓ ዴል ሬይ በአትሌቲኮ ማድሪድ ተሳዒራ ተፋኑ ኣብ ቻምፒየንስ ሊግን ናብ ዙር 16 ድሕሪ ምሕላፋ ምስ ኒውካስል ቀሊልካ ዘይርአ ግጥም ተሰሪዕላ ይርከብ ላፖርታ ወሲኹ ያማል ኣብ ባርሴሎና በግቡእ ክንክን ተገይሩሉ ዝዓበየ ሃብቲ ተኽለብ ክኸውን ከም ዝኽእል ብምሕባር ባርሳ ኣብ ክንዲ ብሚልዮናት ካብ ወጻኢ ተጻወቲ ምዕዳግ ኣብ ከም ያማል ዝኣመሰሉ ኣብ ኣካዳሚ ተኽለብ ዝዓበዩ ተጻወቲ ተሞርኪሳ ትኸይድ ብምህላዋ ውጽኢታዊት ገብራ ከም ዘሎ ነጺሩ ፊል ፎደን ኣብዚ ወቅት እዚ ዝሓልፎ ዘሎ መድረኽ ንተዓዘብቲ ዘይንጹርን ዘገርምን ኮይኑሎም ፎደን ዓመት 2025 ኣብ 4 ጸወታታት 6 ሸቶታት ብምምዝጋብ ብብሉጽ ብቃት እኳ ተዛዘማ ኣብ 2026 ግን ኣብ ዝሓለፉ 7 ጸወታታት ማንቸስተር ሲቲ ኣብ ክልተ ጥራዩ ብቀዋሚ ክስለፍ ተራዩ ዝወዲ 25 ዓመት ኮኸብ ኣብ 2023-24 ሲቲ ሻምፒዮን ክትኮን ከላ ዝነበሮ ዘደንቕ ብቃት ኣብ ዝዋን ጠፊዎ ይርከብ እዚ ድማ ምስቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዘጋጠሞ ናይ ስነ ኣምራዊ ጸቕጥን መጉዳእቲ መላግቦ እግርን ተታሒዙ ምዃኑ ይግለጽ ፎደን ባዕሉ ኣብ ዝሃቦ መግለጺ ካብ ኩዕሶ እግሪ ዝዓቢ ነገራት ኣብ ህይወት የጋጥሙን ብምባል ብሰንኪ ስነ ኣምራዊ ጸቕጥታት ብቃቱ ከም ዝወረደ ተኣሚኑ ነይሩ بربع مان سيتي مس نوتنغهام فورست كلته بخلته ابز تفلاليتلو ጾታ فودن ابز ግጥም ተሰሊፉ እንኳን ተነበረ ብቃቱ ግን አዝዩ ትሑት ነይሩ በፍላይ አብ ታይሌት አንደርሰን ዘመዝገበ ኻሊ ሸቶም ፎደን ተከፋፋሊ ፎረስት በቀሊሉ ከሐልፎ መፍቃዱ በበርናንዶ ሲልቫ ተሪር ነቀፌታ ክወርዶ ተሰሚዑ ነይሩ برناندو سم እንኳን ተዘይተቀሰም መሰረታዊ ናይ ምክልኻል ስራሕ ክስእን ከለኻም ተቕጻዒኻ ብምባል ነቲ ፎደን ዝፈጸሞ ሸለልትነት ክነቅፎ ተሰሚዑ ነይሩ አሰልጣኒ ፔፕ ጓርዲዮላ ግን ወትሩን ፎደን ወደይ ብምባል ከም ዝከላኸለሉ ይፍለጥ ፔፕ ጓርዲዮላ ፎደን ሰቢዩ ኣብ 8 ዓመት ናይ ስፖርት ዘመኑ ብቃቱ ክወርድን ክዲብን ባህሪያዊ ብምባል ፎደን ናብ ዝነበሮ ብሉጽ ደረጃ ክምለስ ኩሉ ደገፍ ከም ዝገብረሉ አረጋጊጹ ኣብዚ ሕጂ ዋና ማንቸስተር ሲቲ ቀዋሚ ቦታ ንምርካብ ፖርቱ ውድድር ኣብ ሞንጎ ተጻውቲ ካይድ ከም ዘሎ ይፍለጥ ምስ መምጻርያን ቸርክንቲያኒ ሬንደርሰን ከምኡና ብሉጽ ብቃት ዝርከቡ ኒኮ ራይሊን አንቶኒ ሰመንዮን ፎደን ኣብ ቀዳማይ መስመር ቦታ ንመሓዚ ይቃለሳሎም ምስ ሙራድ ብቃቱን ኣብ ዝመጽ ወቅቲ ዘብቅዕ ውዕሉን ኣብዚ ዓመት ምዝካየድ ዋንጫ ዓለም ተደሚሩ ንፎደን ኣብ ዝዋን ዓቢ ብድሆ ኮይኑ ይርከብ አሰልጣን ሀገራዊት ጋንታ እንግሊዝ ቶማስ ቱከል በተደጋጋሚ ኣብ ክለቦም ጽቡቅ ብቃት ዘራይ ተጻውቲ ጥራይ ከም ዝመርጽ አፍሊጥዎ በዘሎም ፎደን ኣብ መወዳእታ ወርሕ መጋቢት ኣብ ዝግበር ናይ ሀገራዊት ጋንታ ጻውዒት ክቀርበሉ ዲ ወይስ ቱከል ጎሲዎ ይሐልፍ ዝብል ሕቶም ብዙሓት ዘጽበይዎ ጉዳይ ኮይኑሎም ሻምፒዮን ክለባት ዓዲ እንግሊዝ ሊቨርፑል ዋንጫ ፕሪሚየር ሊግ ናይ ምክልኻል ዕድላ ቅድሚያ ወርሕ እኳን ተብቅዕም እታ ጋንታ ግን ነዛ ዓመተ ውድድራ ንምድሓን ገና ዕድል ከም ዘለዋ ይእመን ድሕርቲ ዝሓለፈ ሰሉስ ኣብ ግጥማት ፕሪሚየር ሊግ ዓዲ እንግሊዝ ናብ ወልቭስ ተጓዒዛ ተሳዒራ ዝወፀቶም ዓርብ ምሸት ናብ ሞሊኒዩ ስታዲየም ተመሊሳ ናይ 3-1 ዓወት ብምምዝጋብ ናብ ግጥማት ርብዕ ፍጻሜ ኤፍኤ ካፕ ክትሓልፍ ኪኢላላ እዚ ዓወት በሸቶታት አንዲ ሮበርትሰን መሐመድ ሳላሕን ከርቲስ ጆንሰን ዝተረጋገጸ ኮይኑ እዞም ሰለስተ ተጻወቲ ድሕሪ ኣብ ልዕሊኦም ክወርድ ዝቐነየ ነቐፌታታት ንቡር ብቃቶም ረኺቦም ዝተጻወትሉ ግጥም ነይሩ صالح ورح تحساس مسكلب ودحري زت فترة مسحاب كوانش أفريقيا تمريسو مبرر بعيد شتو خمس جب كلهم ولا كوخم نايز على فعمت بقعته بزجب باين صبر غني هاللمبر جنا وصاني تتصوت يزغلب كوينا مقصال جني يركب أول حترينا بتوتنهام كسجاجر تقاريبوز نبر روبرتسون بعربي بلوز بقعتان صباري قطري زي كونم فالميتي شتو زجتمون كمز جب كيلو نيروم ودي 25 عامت كارتس جونس دمام ኣብ ታሪኹን ሊቨርፑል ኣብ 215 ግጥማት ኣብ ዝወከለሉ ምሸት ኣብ ማእከል ሜዳ እሙን ተጻዋታይ ምዃኑ ዳግማይ ኣብ ዝግጥም አመስኪሩ በተወሰኺ ወደ 17 ዓመት መንሰይ ተጻውታይ ሪዮም ጉሙሃ ንራብዓይ ጊዜ ምስ ቀዳሞት 11 ተሰሊፉ ዘራይ ብቃት ንኣሰልጣን ስሎት ዘሐጉስ ክኾን ከሎም ዝሆላንዳው ሰልጣኒ ኣብ 17 ዕድሚኡ ፍሉይ ብቃት ክውንን ምኽአሉ ዘደንቕ ምዃኑ ክዛረብ ተሰሚዑ እዚ ዓወትና ኣሰልጣን ኣርነ ስሎት ሶሉስ ምሸት ቅድሚ ናብ ቱርክ ጌሹ አንጻር ጋላታሳራይ ፈታኒ ናይ ዙር 16 ግጥም ሻምፒዮንስ ሊግ ምክያዱ ትንፋስ ክረክብ ኣኺልዎሎም
ናይ ቅድም ተጻውታይ ሊቨርፑል ዳን መርፊ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ርእቶ ስሎት ገና ፍሉይ ነገር ናይ ምስራሕ ዕድል ኣለዎ ድሕሪ ምባል ኣርነ ስሎት ስርሑ ብዝግባእ ክዕቅብ እንተኮይኑ ናይ ግድን ኤፍኤ ካፕ ወይ ቻምፒየንስ ሊግ ክዓትር ከም ዘለዎ ረድዩ ኣርነ ስሎት ኣብ ዝሓለፈ ወርሒ ዛ ወቕቲ እዚ ኣብ ናይ ስፖርት ዘመኑ እታ ዝኸበደት ምዃና ተኣሚኑ ምንባሩ ይዝከር ሊቨርፑል ኣብ ዝሓለፈ ክረማት 450 ሚልዮን ፓውንድ እኳ እንተውፀት እታ ኣብዚ ዓመት ዝምዝገብ ዘሎ ውፅኢት ግን ምስቲ ዝወፀ ገንዘብ ዝመጣጠን ኣይኮነን ሊቨርፑል ኣብ ዝዋን ካብ መራሒት ፕሪምየር ሊግ ዘላ ኣርሰናል ብ19 ነጥቢ ርሒቓ መበል ሻልሻይ ደረጃ ትርከባላ ኣርሰናል ቀዳም 7 መጋቢት ምስ ማንስፊልድ ታውን ኣብ ዝገበረቶም ናይ 5 ዙር ናይ ኤፍኤ ካፕ ጾታ 2-1 ብምዕዋት ናብ ረብዒ ፍጻሜ ዝውድድር ክትሓልፍ ኪላላ ዓወት ኣርሰናል ብክልተ ብሉጻት ሸቶታት ክልተ እንግሊዛውያን ተጻወትቲ ዘኽለብ ኖኒ ማድወከ ናይ በረቺየዘን ዝመጸ ኮይኑ ካብታ ፊልድ ሚልስ ዝተኻየደ ጾታ ዝወጹ ዓበይቲ ነጥብታት ምስ ንርኢ ቀዳማይ ታሪኽ ዝሰርሑ መንስያት ኣሰልጣን ኣርሰናል ሚኬል አርቴታ ኣብ ዝጾታ ንመንስያት ተጻወትቲ ክለቡ ዕድል ክህብ ተራዩ ማክስ ዶማን ካብ መጉዳእቲ ተመሊሱ ክስለፍ ከሎም ኣብ ታሪኽ ኣርሰናል ኣብ ዝውድድር ዝተሰለፈ ዝናእሰ ተጻዋታይ ኮይኑ ተመዝጊቡ ብተወሳኺ ምስ ማርሊ ሳልሞን ብሓባር ብምስላፎም ኣርሰናል ኣብ ታሪኽ ዝውድድር ክልተ ዕድሜኦም 16 ዓመትን ትሕቲዩን ዝኾኑ ተጻወቲ ምስ ቀዳሞት 11 ዘሰለፈት ቀዳሚት ጋንታ ኮይናላ ካብ ስቶክ ሲቲ ዝመጸ ጄይደን ዲክሰን ውን ናይ መጀመርታ ጾቱ ኣብ ዝግጥም ከካይድ ተራዩ ካልኣይ ኖኒ ማድወከ ናይ በረቺየዘን እቶም ክልተ ገጻት ኣርሰናል ኣብ ዝግጥም ዞም ክልተ እንግሊዛውያን ተጻወቲ ዝነበሮም ብቕዓት ኣዝዩ ዝናድዩ ማድወከ ካብ ቸልሲ ናብ ኣርሰናል ካብ ዝጽምበር ጀሚሩ ኣብ ናይ ኣውዲቕ ምሕላፍ ውድድራት ብሉጽ ብቕዓት የርኢ ከም ዘሎ ይሕበር ኣብዚ ወቕቲ ካብ ዘመዝገበን 7 ሸቶታት እተን 5 ኣብ ናይ ኣውዲቕ ምሕላፍ ዝተቆጽራ ሸቶታት ነይረን ኤዘውን ብወገኑ ኣብ ዝግጥም ማንስፊልድ ብዊል ኢቫንስ ኣቢላ ማዕረ ድሕሪ ምዃና ካብ ርሑቕ ብዝወርወረ ሓያል ኩዕሶም ንኣርሰናል ዳግማይ መሪሕነት ክህብ ኣኽኢሉ እዞም ክልተ እንግሊዛውያን ተጻወቲ ካብቲ ብቕዓቶም ውሪድዎ ዝጸንሐ ተመሊሶም ነዚ ክለብ ሸቶታት ከመዝግቡላ ምኻሎም ኣብ ዝመጽእ ወሳኒ ግጥማት ዝኽለብ ኣወንታዊ ተራ ክህልዎም ትጽቢት ይግበር ሳልሳይ ዘስግእ መጉዳእቲ ኣርሰናል ነዚ ዝተገልጸ ጾታ ብዓወት እኳ እንተዛዘመቶም ብሰንኪ ኣብ ዝግጥም ኣብ ልዕሊ ክልተ ተጻወታት ዘጋጠመ መሃሰይቲ ግን ስጋት ሓዲርዋ ይርከብ ቤልጅማዊ ተቃዒ ትሮዛርድ ቅድሚ ዕረፍቲ ኣብ ዝነበረ እዋን ተጎዲኡ ብፒየሮ ሂንካፒ ክትካ ከሎም ኣብ መወዳእታ ደቂቕ ድማ ተኸላኻላይ ሪካርዶ ካላፊዮሪ እናሓንከሰ ካብ ሜዳ ምውጽኡ ንኣርቴታ ዘጨንቕ ጉዳይ ኮይኑዎሎም ማንስፊልድ ታውን ዋላ እኳ ኣብ ዝግጥም ተሳዒራን ተወፀት ንኣርሰናል ከቢድ ፈተና ክትቅርበላ ኽኢላን ብሉጽ ብቕዓት ውን ኣንጸባሪቓን ኣሰልጣን ማንስፊልድ ናይጀል ክላፍ ድሕሪ ዝግጥም ኣብ ዝሃቦ ቃል ተጻወቱ ኣብ ዝግጥም ብዘራእይዎ ብቕዓት ሕጉስ ምዃኑ ክዛረብ ተሰሚዑ PSG ኣብ ሊግ 1 ፈረንሳ ትገብሮ ዘላ ናይ ቻምፒዮንነታ ምክልኻል ጉዕዞም ኣብ ሜዳ ብሞናኮ 3-1 ድሕሪ ምስዓራ መሪሕነት ዓብ ብድሆ ገጢሞሎም ማግነስ አክሊዮቸን አሌክሳንደር ጎሎቪን ሞናኮ መሪሕነት ዝሃባ ሸቶታት ከመዝግቡ ከለው ብራድሊ ባርኮላ ንፓሪስ ሴን ጀርመን ሸቶ ብምምዝጋብ ትንፋስ ክህብ ኣኽኢሉ እኳ እንተነበረ ኣጥቃዒ ክለብ ሞናኮ ባሎገን ሳልሰይ ሸቶ ብምምዝጋብ ነፀወታ ብዓወት ክለቡ ዛዚሞም መሪሕነት ቡንደስሊጋ ጀርመን ሒዛ ዘላ ባየር ሙኒክ ወላኳን እንግሊዛዊ ጥቃይ ሃሪኬን በመጉዳእትን ተሳነቶም ንቦሩሲያ ሞንቸንግላድባኽ ግን 4-1 ብምስዓር ተኸታታሊ 50 ዓወት ኣመዝጊባላ ሉዊስ ዲያዝ ኮንራድ ላይመር ጀማል ሙሲያላን ኒኮላስ ጃክሰንን ባየር ሙኒክ ሸቶታት ዘመዝገቡ ተጻወቲ ክኾኑ ከለዉ ወዲ 17 ዓመት ዋኤል ሞሆያ ድማ ንሓንቲ ሸቶ ሞንቸንግላድባኽ ኣመዝጊቡ ናፖሊ ንቶሪኖ 2-1 ብምስዓር ምስ ቀዳሞት 4 ጋንታታት ሰሪያን ምውዳእ ዘለዋ ተስፋ ከተዕብዮ ኪኢላ ትርከብ አሊሰን ሳንቶስን ኤልጂፍ ኤልማስን ቅድሚ ድሕርን ዕረፍቲ ነተን ሸቶታት ከመዝግቡ ከለዉ ካሳዲ ድማ ንቶሪኖ ሓንቲ ሸቶ ኣመዝጊብላ ዝኸበርኩም ተዓዘብትና ሎም ዝበልናዮም ዜናታት ነዚ ይመስሉ ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ንኹልና